چینل حال وسیب دا۔ جیویں سمجھ ڳئے، محنت جی پوری تھیندی پئی ہے۔ ٹھیک تھی ڳیا۔ تے کہیں مار مار بے ہوش تھیا کھڑے۔ میں سݨا کہ پھر السلام علیکم، کیا حال ہے؟ طبیعت صحت ٹھیک ہے؟ میں محمد یوسف، تساں ݙیہدے پئے یوٹیوب چینل حال وسیب دا۔ بھائی جان، اڄ اساں ضلع لودھراں اچ ہک اتھاں کنے جگہ ہے حسین آباد موضع، اتھاں کنے موجود ہیسے۔ اور اتھاں کنے باقی وی کافی فصلاں کاشت تھیندین، لیکن ایں علاقے اچ جیڑھا زیادہ تر کاشت تھیندی ہے، او تھیندی ہے سبزی دی۔ ہݨ کیونکہ تساں ڄاݨدے ہوسو گاجر، جیکوں انگلش اچ آپاں کیرٹ آہدے ہیں، اوندا دور ہے، گاجر دا عروج ہے۔ اتھاں کنے کافی تعداد یعنی کہ گاجر پٹیندی پئی ہے، تیار تھیندی پئی ہے۔ ایں سائیڈ تے آیا ودا سے چھوڑا جیہا کم ہے، شادی ہے، شادی اٹینڈ کیتی ہے۔ ول میں ݙٹھے کہ اتھاں کنے یعنی کہ گاجر دا کافی کم تھیندا پیا ہے۔ میݙا دل بݨ ڳئے کہ بھائیاں نال شیئر کراں۔ اور تساں اے وی ڄاݨدے ہوسو کہ گاجر ایسی سبزی ہے جیکوں آپاں پھل دی صورت وی استعمال کریندے سے اور سبزی دی صورت وی استعمال کریندے سے۔ مثلاً کہ ہݨ سالن پکاوݨ وچ استعمال کروں آپاں ایکوں، اور گاجر دا جوس بݨدے، کچی گاجر کھادی ویندی ہے، سلاد دے طور تے استعمال تھیندی ہے۔ اڄ اساں تہاکوں ݙسیسوں کہ اصل تر گاجر پٹیندی کیویں ہے، ایندے وچ کتنی محنت تھیندی ہے اور کتنی محنت دے بعد اے ونڄ کے منڈی وچ پہنچدی ہے۔ چلنے ہیں، اتھاں کنے ساݙے نال بھائی موجود ہن، انہاں کنے پچھدے ہیں سارا پروسیس۔ ماشاءاللہ تساں ݙیہدے پئے ہو، بھائی سارے کم کریندے پئن۔ انہاں کول چلدے ہیں، ملدے ہیں سر جی، ذرا پروسیس کیویں ہے تے کیا کجھ کریندے وے۔ السلام علیکم سر۔ وعلیکم السلام۔ کیا حال ہے؟ ٹھیک ہے جناب، شکر اللہ دا۔ طبیعت صحت ٹھیک ہے؟ بالکل یس۔ سݨاؤ سئیں، چوکھی گاجر کاشت کیتی پئے وے؟ اساں الحمدللہ 5 ایکڑ کیتی پئے ہیں۔ 5 ایکڑ؟ جی۔ چوکھے مہینے تیار تھی ویندی ہے گاجر؟ اے تقریباً 4 توں 5 مہینے لڳدے پئن۔ 4 توں 5 مہینے لڳدے پئن؟ جی۔ ول کوئی خرچہ پاݨی چھوڑ ویندے یا چھڑی محنت اچ پوری تھیندی ہے؟ بس ایویں سمجھ ڳئے، محنت اچ پوری تھیندی پئی ہے، کجھ نہیں پئی تھی پئی۔ یعنی کہ خاص مزہ نہیں آندا پیا؟ خاص مزہ نہیں آندا پیا، مزہ ہوندا سر نہیں آندا۔ محنت ایندے چوکھی تھیندی ہے؟ محنت الحمدللہ کافی تھیندی پئی، تہاݙے سامݨے چکیندے پئے، کڈھیندے پئے، ول ایکوں ول صفا کریسوں، اتوں چھوٹا بݨنے، ول ایکوں گٹوے پا تے ہوزے سٹݨے۔ اچھا۔ اتوں صفائی کر کے انہاں دی دھو کے تے ول گٹوے چ پاوݨے ہن۔ صحیح۔ گٹوے چ پا کے تے ول انہاں دا منہ لا کے تے ول انہاں نوں منڈی چ بھیجݨے۔ صحیح۔ اتھاں ول پتہ نہیں کیا ریٹ لڳے، کیویں وکے۔ لڳے تے کیا نہ لڳے۔ شاید نہ وی وکے تاں کوئی پتہ ہی نہیں۔ کوئی پتہ نہیں، کتنی راکھاں نے وکدی ہے، نہیں وکدی۔ محنت بڑی ہے۔ صحیح تھی ڳیا۔ نہیں، ول ہݨ اے جیڑھی کھڑی ہے سامݨے گاجر ہے نا ساری؟ جی ہاں، بالکل۔ ول ایندا ہݨ کیا پروسیس ہوندے سب توں پہلے؟ سب توں پہلے؟ ذرا ݙساؤ چا ساکوں بھئی کیویں ایندا یعنی کہ کٹائی تھیندی ہے اور کیویں ایہو تھیندی ہے؟ اے پہلے ایندا گھاہ پٹیندا، تہاکوں پٹ تے ݙکھیندے پئے ہیں۔ جی ہاں۔ ٹھیک تھی ڳیا۔ ایندا گھاہ پٹ کے نا پراں سائیڈ تے رکھ گھنے۔ اچھا، ٹھیک ہے۔ ول ایکوں چکینے اتھوں کنے۔ جیویں یعنی کہ ہݨ اے چکویندی کھڑی ہے اتھاں کنے۔ اے جیویں چوکی پئی بالکل۔ صحیح، ول ایندے چوں گاجر چھڳی دی۔ بالکل، گاجر کڈھنی زمین دے وچوں۔ ول ایکوں یعنی کہ دھو شو کے تے ول تھیلیں چ پیک کریندے۔ ول تھیلیں پیک کریندے۔ صحیح، ول اے تقریباً چوکھے اوسط ݙے ویندے ایکڑ؟ ایکڑ تقریباً 400 توں 500 تھیلا ݙیندا پیا۔ 400 توں 500 تھیلا؟ جی۔ ول تھیلا کتنے دا وکدے تقریباً منڈی اچ؟ تھیلا وکدا پیا 450 دا وکدا پیا، 500 دا ویندے، 600 تیکر، اینڈ 600 تیکر ہے۔ اینڈ 600؟ جی۔ میں سݨی پھر ریٹ اک چنڳا دے رہی۔ نہیں، پہلے شروع توں چنڳا رہیا، ہݨ کائنی۔ ہݨ ول کم تھی ڳئے ریٹ۔ جی ہاں۔ ول تساں ہݨ تقریباً چوکھی گاجر بچی ودے آپ دی؟ بس ہݨ لاسٹ آخری وگھائی بچائی کھڑے ہیں۔ اچھا، اے آخری وگھا ہے۔ آخری ہے۔ صحیح، صحیح۔ پہلے جیڑھا او پہلے دی ڳالھ تھی ڳئی، باقی وی اتھاں بندے موجود ہن، انہاں چلدے ہیں، ملدے ہیں، انہاں دا کیا یعنی کہ پروسیس ہے اور کوئی کم کریندے۔ السلام علیکم سر۔ وعلیکم السلام۔ کیا حال ہے؟ ٹھیک، اللہ دا شکر ہے۔ طبیعت صحت ٹھیک ہے؟ فٹ فاٹ۔ ول ایندا اے چوکݨ والا کم تہاݙا ہے سارا؟ جی ہاں۔ صحیح، ول محنت تے تھیندی ہوسی؟ محنت تہاݙے سامݨے۔ ول کوئی بچاؤ وی تھیندے یا بس ایویں سردی ذلیل تھیندا رہندے؟ بس ذلیل تھیوݨ والی ڳالھ ہے۔ اچھا، یعنی کہ مطمئن کائنی وے؟ مطمئن کݙوں ہوں؟ ریٹ ہے کائنا، مطمئن کݙوں تھیوں؟ مہنگائیاں کھادی کھڑیاں۔ صحیح، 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 صحیح۔ چلو، ول وی صحیح، آخر کرݨا ہے۔ کریندے کھڑے تہاݙے سامݨے محنت۔ اتنا چوکھا کھاداں لڳ ویندے ایکوں؟ کھاد چنڳیاں ݙے ݙے تے موئے کھڑے ہیں۔ پاݨی؟ پاݨی لا لا تے ذلیل تھئے کھڑے ہیں۔ یعنی کہ ذلالت تے فلاپت کیا نہیں؟ جی ہاں، تہاݙے سامݨے ݙیہدے کھڑے وے، چکیندے کھڑے، چوک چوک تے کئیاں مار مار تے بے ہوش تھئے کھڑے۔ اوئے ہوئے ہوئے۔ ہاں، ہݨ سویرے سویرے لوک ستے پئے ہن، تساں اتھاں آئے کھڑے وے۔ اتھاں اساں ذلیل تھیندے کھڑے ہیں، عوام سکون نال ستی پئی ہے۔ چلو، بہرحال سئیں حلال کم ہے، محنت والا کم ہے، اللہ تعالیٰ برکت ݙیسی انشاءاللہ، ساݙی دعا ہے۔ انشاءاللہ، دعا کرو بس۔ بس دعا ہے سر۔ اے ماشاءاللہ ہݨ تساں ݙیہدے پئے ہو سو جیڑھا اے کپیا پئے گھاہ ٹائپ، اے ول ہݨ جانوراں کوں کھویسن۔ تے یعنی کہ ایندے وی کافی فائدے ہن۔ ہݨ اے جانوراں دا گھاہ بݨدا پئے انہاں دا۔ لوک اکثر آندے ہن وچ گھاہ شاہ کپ کے گاجر کڈھ تے ݙے ویندے۔ او گھاہ دی لالچ وچ۔ السلام علیکم۔ کیا حال ہے؟ ٹھیک، اللہ دا کرم۔ طبیعت صحت ٹھیک ہے؟ اللہ ٹھیک ہے۔ اے گھاہ واسطے آئے ودے یا تہاݙے گاجراں ذاتی ہن؟ گھاہ واسطے آئے ودے۔ اچھا، تساں گھاہ واسطے آئے ودے وے؟ جا۔ ول اے کپ تے انہاں گاجر کڈھ وی ݙیسو؟ اے چوک دے گاجر صاف کر تے گٹو بھر ݙیسو۔ گٹو بھر ݙیسو؟ ہاں۔ تہاݙی کافی محنت ہے۔ جا۔ گھاہ دے پچھوں چھڑا۔ جا۔ چلو، صحیح ہے، صحیح ہے، زبردست، کرو، کرو۔ ٹھیک۔ اسیں گاجر پٹݨ توں بعد انہاں دا اے پروسیس ہوندے کہ چلدن، گاجر وغیرہ دھوئیندن، تھیلیں چ پیک کریندن، پیک کرݨ توں بعد ول گاجر لوڈ تھیسی۔ اب چلدا انہاں کوں ملدے ہیں کہ بھئی سارا پروسیس تساں کیویں کریندے ہو۔ السلام علیکم۔ کیا حال ہے سئیں؟ الحمدللہ سر۔ کیا نام ہے سر تہاݙا؟ محمد علی شان۔ علی شان۔ تقریباً چوکھی گاجر کھاݙے پئی کھڑے ہوئے؟ اے 15 گٹو۔ 15 گٹو۔ جی ہاں۔ صحیح، ٹھیک ہے۔ ول اے ساری دھو دھو کے پیک کریسو؟ بالکل۔ لوڈ ہی خود کریسو؟ لوڈ ہی خود کرنی ہے۔ تے ول منڈی پڄاسو؟ منڈی پہنچاوݨا ہے۔ گاجر چوکھی ہے، ہݨ ریٹ چوکھا ودے ایندا؟ اے کوئی 400، 500۔ 400، 500 تھیلے دا؟ جی ہاں، تھیلے دا۔ تاں تھیلے چوکھی ہوندی ہے؟ تھیلے تھی ویندی ہے۔ مݨ دے قریب تھی ویندی ہے، مݨ تھی ویندی ہے۔ اچھا، ول اے کوئی بچت ݙیندی ہے یا بس صرف خرچے ہی پوری تھیندی ہے؟ بس اے تھیندا وے خرچہ پورا پئے۔ اچھا۔ جی ہاں۔ میں سݨیا کہ ایں پھیرا گاجر بچت ݙیندی پئی پچھلے سال دی نسبت۔ بس اے گزارا تھیندا پئے جی، ہݨ کیا کرو؟ چلو صحیح ہے، صحیح۔ مہربانی جی۔ لا، لا، کھاݨا لا، جلدی، جلدی، کھاݨا لا۔ کھاݨا تاں لڳا کر دے، کھاݨا۔ لا، اے ساری ہک دفعہ خالی کر۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ امید کرنا دوستو، تہاکوں ساݙی ویڈیو پسند آئی ہوسی اور اساں تہاکوں ہک ایڈوائس کریسوں کہ گاجر زیادہ توں زیادہ استعمال کرو، کیونکہ میں کافی جگہ تے پڑھا وی ہے، سݨیا وی ہے کہ گاجر دے کافی زیادہ فوائد ہن۔ پہلا تے اے ہے کہ جیڑھی اکھاں دی دید ہوندی ہے نا، اوکوں مینٹین رکھدی ہے۔ اس توں علاوہ جیڑھا جگر دا خون ہے، او بڑھیندی ہے، اور دل دی بیماریاں چ وی کافی یعنی کہ میسر تھیندی ہے اور وٹامن وغیرہ وی پیدا کریندی ہے۔ پہلی ڳالھ تے اے ہے کہ گاجر زیادہ توں زیادہ استعمال کریسو، ویڈیو ساݙی ضرور پسند کریسو۔ ملدے ہیں انشاءاللہ تعالیٰ نویں ویڈیو وچ، تب تک کے لیے اللہ حافظ، السلام علیکم، کمال محبتاں سارے سڄݨاں دے۔